نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ربي زدني علما اللهم فقهنا في الدين آمين یا رب العالمین۔ آج ہم سورہ بقرہ کی آیت نمبر 247 کو اربع قرآن میں ٹھہرا کر دیکھتے ہیں۔ نبیہم پر نافع پڑھیں گے نبیہم، جب نبیہم پڑھیں گے تو نافع کے لیے یہاں پہ مد متصل بن جائے گی، اور جب مد متصل بنے گی تو قالون کے لیے یہاں پہ توسط ہوگا اور ورش کے لیے یہاں پر طول ہوگا۔ اور نبیہم آگے ان اللہ آ رہا ہے، میم الجمع مع بعد حمزہ قطعی ہے، تو یہاں پر جو ہے وہ ورش قالون کریں گے سلامات قصر اور سلامات توسط، اور ورش کریں گے سلامات طول۔ تو پہلے ہم لے کر لہم پر بھی میم الجمع ہے اور لکم پر بھی میم الجمع ہے، تو پہلے ہم لے کر آتے ہیں قالون کے لیے نبی پر توسط کریں گے اور عدم صلہ کریں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وقال لهم نبيؤهم إن الله قد بعث لكم طالوت ملكا۔ اب ورش کے لیے طول کے ساتھ سلامات طول۔ نبيؤهم إن الله قد بعث لكم طالوت ملكا، دوری بسی آئیں گے نبیہم کہیں گے، حفظ ان کے ساتھ موافق ہو جائیں گے۔ نبیہم ان اللہ قد بعث لكم طالوت ملكا، قالون کا صلہ۔ وقال لهم نبيؤهم إن الله قد بعث لكم طالوت ملكا، سلامات وسط۔ وقال لهم نبيؤهم إن الله قد بعث لكم طالوت ملكا۔ انا پر ورش کے لیے فتح اور تقلیل ہے، دوری بسری کی صرف تقلیل ہے۔ قالو پر مد منفصل ہے، کسر توسط طول کو کے 3 گروہ بنیں گے۔ ولم یؤتا پر ورش کے لیے ابدال ہے، تو پہلے قالون کے لیے کسر لے کر آتے ہیں۔ قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال، دوری بسری کی تقلیل۔ قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال، قالون کا توسط۔ قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال، دوری بسری کی تقلیل۔ قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال، ورش کے لیے طول فتح کے ساتھ۔ قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال، قالون کی تقلیل، سوری ورش کی تقلیل۔ قالوا أنا يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال، قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم، قالون کا صلہ۔ عليكم وزاده بسطة في العلم والجسم، ورش کی تقلیل۔ اصطفاہ پر ورش کی فتح اور تقلیل دو وجہ بنے گی۔
قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم. من یشاء پر مد متصل اور یؤتی پر ورش کے لیے ابتال ہے. واللہ یؤتی ملکہ من یشاء واللہ واسع علیم. ورش ابدال اور طول کے ساتھ آ جائیں گے. واللہ یؤتی ملکہ من یشاء واللہ واسع علیم. ہماری آیت نمبر 247 مکمل ہوئی. ایک دفعہ اس آیت کو ہم دوبارہ روانی کے ساتھ پڑھتے ہیں. اسکرین پر آپ کے سامنے تمام وجوہ اختلافات لکھے ہوئے آ رہے ہوں گے. اب ساتھ ساتھ دہرائی کر لیجیے. وقال لهم نبيؤهم إن الله قد بعث لكم طالوت ملكا. نبيؤهم إن الله قد بعث لكم طالوت ملكا. نبيهم إن الله قد بعث لكم طالوت ملكا. قال لهم نبيؤهم إن الله قد بعث لكم طالوت ملكا. نبيؤهم إن الله قد بعث لكم طالوت ملكا. قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قالوا أنى يكون له الملك علينا ونحن أحق بالملك منه ولم يؤت سعة من المال. قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم. قال إن الله اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم. والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم. صدق اللہ العظیم. آیت نمبر 247 ہماری مکمل ہوئی. ہم نے اربع قرآن میں اس کو ٹھہرایا. اسکرین پر آپ کے سامنے تمام وجوہ اختلافات لکھے ہوئے آ رہے تھے. امید ہے آپ کو دہرائی کرنے میں آسانی ہوگی. آخر دعوانا الحمد للہ رب العالمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.